تب رمضان کی دے چرسو نہ منا نشی تے او بکم ٹیم کی منا کیے گی تب رمضان کی دے نسوار نہ منا نشی تے او بکم ٹیم کی منا کیے گی تب رمضان کی دے شراب نہ منا نشوی تو بکم ٹیم کی منا شی درب دے طرف تے یو ملک مقرر شی رمضان باور شپ کی اعلان کی اعلان دارے یا باغی الخیر اقبل اے اغا انسان چی خیر طلب کے دا خیر طلب کاری دا خیر شوقی اقبل را مخامخ شا موسم دے تا تا محول تا تا برابر دے یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر اے اغا انسان چی را شر طلب کاری ہمیشہ را پار پا شر کی مبتلائی کارستا دا عشق اور اس کچھ گناہوں نے کے جرمون کے ظالمی ظلم کے ببل بانے ہم پسان بانے ہم اکثر بنشا بس کا موقع رتا تا دا اعلان من تمام خلقوں تکی دے رہی شی یا باغی الخیر اقبل سو خواڑی چی خیر طلب کی سو خواڑی خپل عمل لامدے نی کون رکا کی سو خواڑی خپل رب رضا کی سو خواڑی جنت سا لو گٹی اقبل را مخامخ شو استاد موقع دا کہنے شی آئندہ رمضان کی موقع ملاو نشی آئندہ رمضان کی منگ بچون دیا او کچون دیا نیو زمارلو یا باغی الخیر اقبل ایران کی دنے شی پاورش بچرا مخامخ شبستے او کم خلق چاگی سرکشری مجرمان دی شپاورست لگیا دی درب دشمنی تے بڑی والی دعوت پر کئی درب آسا کنو تا درب اقابنو تا آتا اعلان کئی اقصر بس کا بنشر دی کارن تا ترن موقع دا دا دری خصوصیات دا پیو حدیث کی ذکر کردی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حدیث امام ترمذی نقل کردی اللہ رب العالمین اسوال چھے اللہ مولا توفیق را کی چھے دا رمضان پتہ سے طریقوں بارے تیر شی چھے اللہ پیزا مغفرت کرے باقی دا رمضان چھے کم فضائل رمضان کی کم ضروری اعمال لی انشاءاللہ تعالی اندجمہ کے ماں بیان کو اقول قول حادا واستغفر اللہ